السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ تے ولیج لائف دے پیارے پیارے نظارے، اپݨا کلچر سرائیکی تے بیوٹیفل ویدر تے بیوٹیفل نظارے، خوبصورت جیہاں ثقافتاں۔ اور امید کریسوں تہاکوں ساݙا اڄ دا سرائیکی ولاگ پسند آسی، خوبصورت جیہاں۔ اے سامݨے چیک کرو، چھوہر گھاہ اچ وڑے ودن، پتہ نہیں کیا ریزن ہے انہاں کوں۔ چلو اللہ پاک بہتریاں کرے تے چلدے ہیں ماشاءاللہ خوبصورت جیہے اپݨے ولاگ دی طرف۔ ساݙے نال سرائیکی نظاریاں دے نال نال جڑے رہسو، جلدی جلدی محبتاں کریسو آندے، اپݨی پیاری جیہی سپورٹ کریسو اپݨے بھرا سپیشل پرسن سلیم کھوکھے والے کوں۔ اڄ دا خوبصورت جیہا نیو ولاگ کریسوں سٹارٹ۔ جلدی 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 ساݙا یوٹیوب چینل سلیم کھوکھے والا پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے کریسو سبسکرائب۔ ولاگ کر گھدے شروع تے نال جڑے رہسو۔ فیس بک پیج تے ساݙی ویڈیو پہنچدی پئی تے اوکوں وی لائک، فالو، شیئر کر چھوڑیسو، محبتاں ونڈیسو ساݙے نال ڈھیر ساریاں۔ السلام علیکم۔ خوبصورت جیہا پردیس والے کوں ساݙا سلام تھی ڳیا۔ اپݨے نظارے سرائیکی دے پیارے پیارے، جڑے رہسو نال نال، محبتاں کریندے رہسو ساݙے سرائیکی ولاگ دے۔ چل کے تہاکوں بیوٹیفل کلچر سرائیکی دے نظارے ݙکھیسوں۔ جیڑھا بیوٹیفل دا لفظ ہے نا، اے اردو دا ہے، لیکن ساݙا سرائیکی دا نظارہ ہے، ساݙا خوبصورت جیہا ماحول ہے، ساݙا خوبصورت جیہا نظارہ اپݨا سرائیکی دا۔ اے میݙا یار کالا ہے، ایندی اساں شئی بݨا کے ویچݨی ہے۔ ٹھیک ہے سنگت، جے کوئی شئی دیاں بوتلاں دی لوڑ ہووے ساکوں ݙسائے۔ اے میݙا یار کالا، اوکے؟ باقی نال جڑے رہسو، محبتاں کریندے رہسو، اپݨیاں پیاریاں پیاریاں میݙے یار کالے دے ناں دے سبسکرائب کرو ساݙا یوٹیوب چینل، وائرل کر چھوڑو ساݙی ویڈیو آئی دے نال خوبصورت جئیں۔ لو سنگت، ماشاءاللہ آ ڳئے سے آپاں تلے فصلاں دے وچ، جتھاں کہ ہن زمین دے وچ پیارے جئے جانور، سرائیکی کلچر دیاں ٻکریاں ودین چڳدیاں تے سرائیکی سرائیکی نظارے تے ماشاءاللہ چھوٹے چھوٹے ٻال ٻکریاں چڳائی ودن۔ اساں آ ڳئے سے تلے بیوٹیفل کلچر ݙکھاوݨ تہاکوں، میں آکھیا اپݨے سرائیکی ولاگاں دے سرائیکی نظارے تلے ذرا سین چل کے ݙکھاؤ۔ تے ماشاءاللہ کلر بہت پیارا آندا پیا، خوبصورت جیہا گرین گرین ماحول ہے۔ تے دلچسپ ہے، نال جڑے رہسو، محبتاں ݙیندے رہسو، تہاکوں پیارے پیارے خوبصورت جیہے اساں سرائیکی ثقافتاں ݙکھیسوں راہندے۔ اتھاں ساݙا یار دا رقبہ ہے تے یار ساݙا گوݙی کریندا کھڑے۔ گوݙی کریندا ودے تے نال لڑکا ٻچہ ٻہہ کے گھاہ کٹیندا ودے۔ خوبصورت جیہے انداز تے سرائیکی بادل وی ماشاءاللہ اتے پیارے پیارے بݨے ودن۔ بادل بݨے ہوئے تاں ہن، لیکن ݙیکھو بارش آندی ہے تاں تہاکوں ولاگ دے وچ انجوائے کرویسوں۔ نی بارش آندی تاں سنگت ولا معذرت، کجھ نی آکھ سڳدے۔ تے باقی نال ایویں جڑے رہسو، تہاکوں ݙکھیسوں راہندے اپݨے سرائیکی نظام تے سرائیکی ماحول دے پیارے پیارے ولاگ۔ اپݨا کلچر سرائیکی ہے۔ او لڑکا پرلی سائیڈ تے او نیلے کپڑے والا جیڑھا بھڄدا ودے سنگت، اے ٻکریاں چڳیندا ودے تے نال ہک او سامݨے کہی کھڑی ہے تے کہی والا دوست ساݙا پاݨی لئی ودے۔ تے ساݙے سرائیکی نظارے ہن تے اپݨے پیارے پیارے ہن۔ تے ماشاءاللہ اتھاں ٻال ݙوہیں آپت اچ جھڳڑا جھڳڑم تھیوݨ لڳ ڳئے، انہاں دا غصہ بتیل کریندے پئن تے انہاں کوں اساں آہدے کھڑے سے بھجن لڑو نہ، او تیری خیر۔ او ݙٹھے وے نا ویور، اے ݙیکھو اتلا وݙا ہے تے چھوٹے ٻال کوں ڈھائی کھڑے، او ݙیکھو ݙاتری نال کپو ہے، او تیری خیر ہووے۔ سنگت ݙیہدے پئے وے نا، کمال، اڄ تاں دبنگ ولاگ بݨ ڳئے۔ میں تاں ݙیہدے ݙیہدے تے میں آکھیا لے بھئی، اے تاں جوان کوں ٹکو کپو ہے، کوں ونڄ کے چھڑواؤ سنگت۔ ول اڳاں ڳئے سے ماشاءاللہ انہاں کوں منع تاں کیتے سے کہ ول اساں ہک ولاگ دے نال چھوٹا جیہا سین انہاں دا وی گھن چھوڑے، گھلی ودے۔ ایکوں منع بڑا کیتے کہ بھئی یارا ٻال ہے یار چھوڑ ݙے، لیکن چیکݨ پاکݨ ہے اوندی، لیکن چھڑویسوں ضرور چھڑویسوں۔ ویور ٻیٹھے ہاسے، تھوڑا جیہا اڳاں چل پئے ہاسے، میں آکھیا چل کے تھوڑا ٹریول وی کروا چھوڑوں۔ ٹریول وی ماشاءاللہ کر گھدے سے، بڑا پیارا جیہا ولاگ بݨ ڳئے، بادلاں دے نظاریاں دے نال نال خوبصورت جیہاں۔ ݙیسو اڄ دے ولاگ نال اجازتاں، کوئی غلطی کوتاہی دی معذرت۔